فیک دے بیاد علی ذکر وکا کچری ٹنڈے کلاوش والا بیا یقین وکا صدا مومن دے کچری ٹنڈے باندے تیارا راغ للا بیا یقین وکا چا منافق دے دا یاد والا را دا لقمانخیل و جوانانو دا تاسو پیام میڈیا سوشل میڈیا پزاریے سارا اگو کسانو ترسو چاگ دا علی ولایت مقابلے ترغلی دی توجہ مما ساروی دا پیام ور ترسو دا علی ولایت مقابلہ ما کوا دا علی ولایت دا تا مقابلے سارا نختمی گی دا جملہ میں مخکم کری ہوا نندمو مسجدونو نا امام بڑونا علی ولی اللہ آواز واورو خبردار دس اوریج براشی صدا تاسو مسجدونو نا بم علی ولی اللہ واورو Thank you.